جيهي تيهي ذات جي جنبش ناهي جا مون سان هلي سا جا جيء ويٺو نه ڪري. جيئن ته اسان government degree boys college Quaidabad Jogi Mor کان پنهنجو احتجاج رڪارڊ ڪرائي رهيا آهيون جيڪو اسان جو بنيادي حق آهي. اسان چاهيون ٿا ته هڪ اداري ۾ ٻه نظام نامنظور. اسان چاهيون ٿا ته اسان کي اپگريڊ ڪيو وڃي، ليب اسسٽنٽ جيڪي به آهن انهن کي اپگريڊ ڪيو وڃي، جيڪي هڪ کان چار گريڊ تائين آهن انهن کي ٽائيم اسڪيل ڏنو وڃي. اهو اسان جو هڪ بنيادي حق آهي ۽ اسان پنهنجي حق جي لاء آواز اٿاري رهيا آهيون ۽ اسان جناب سي ايم صاحب کي، سائين مراد علي شاهه کي، ۽ وس وارن کي اهو التجا ڪنداسين ته مهرباني ڪري اسان سان ناانصافيون جيڪي ٿي رهيون آهن اهي بند ڪيون وڃن ۽ اسان کي انصاف ڏنو وڃي. انصاف اسان سان تڏهن ئي ٿيندو جڏهن اسان جا مطالبا پورا ٿيندا. ڪيئي سالن کان اسان پنهنجي جستجو، محنت، رڪارڊ ۽ احتجاج رڪارڊ ڪرائي رهيا آهيون. پر هن مهل تائين اسان جو ڪو به آواز نه ٿو ٻڌو وڃي، جڏهن ته اسان جي ڪاغذي ڪارروائي حساب سان سڀ ڪم مڪمل ٿي چڪا آهن، صرف آرڊر ڪرڻو آهي، پر ان جي باوجود به اسان جي لاء هڪ سائن نه ٿي ٿي سگهي. اسان کي افسوس ٿو ٿئي، حيرت ٿي ٿئي هن گورنمينٽ تي ته اسان سان ايڏي ناانصافي ڇو آهي، جڏهن ته جٿي ڪٿي هر ڪنهن کي پنهنجا حق ملن ٿا، پر اسان کي ڪو به حق نه ٿو ڏنو وڃي. اسان انهي ڪري وري به گذارش ڪنداسين ته مهرباني ڪري اسان کي حق ڏنا وڃن نه ته اسان جو امتحانن جو ته پريٽيڪلن جو سڀني دوستن جو گڏيل فيصلو آهي اهو هت بائيڪاٽ جو آهي ۽ اهو بائيڪاٽ رهندو. بائيڪاٽ.